السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں عبدالرشید اشتر صاحب دا۔ سئیں لکھدن کہ تیݙی ذات قادر ہے ہر شے تے، میݙے ہر ارمان کوں واپس گھن۔ یا خان کوں پٹھ میں خادم دو، یا روح مہمان کوں واپس گھن۔ یا دید دلدار نصیب وچ لکھ، یا حسن تے شان کوں واپس گھن۔ یا اشتر عید نصیب وچ لکھ، یا اشتر عید نصیب وچ لکھ، یا ایں رمضان کوں واپس گھن۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں شفقت اللہ لنگراہ، سکنہ سکندر، تحصیل پروآ، ضلع ڈیرہ اسماعیل خان توں۔ شفقت اللہ لنگراہ، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ وی سݨسو، سڄݨاں کوں وی سݨیسو تے شیئر ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ضرور پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔